بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اساں اڄ ہک نویں تحریک دا آغاز کریندے پئے ہیں، قلم تحریک، جیڑھی کلاشنکوف کلچر دے خلاف ہے۔ اور کلاشنکوف کلچر دے خلاف اساں کوشش کریسوں جو ٻچیں اچ ونڄ کے، سکولیں اچ، کالجیں اچ اور یونیورسٹیں اچ ونڄ کے ایندے اتے گفتگو کیتی ونڄے۔ اور بالخصوص میں ڈی پی او ڈیرہ غازی خان اور آر پی او ڈیرہ غازی خان کولوں ارداس کریساں جو مہربانی کر کے کلاشنکوف کلچر دے جیڑھا ایکوں ختم کیتا ونڄے۔ او ایویں ہے جو میں ویندا پیا ہم ہک عام جئی گاڑی اچ، عام جیہا بندہ پرائیویٹ گاڑی دے وچ، اوندے پچھوں گن مین کلاشناں چئی ویندے ہن، سکول کوں چھٹی تھئی کھڑی ہے، نال او جوں ہی گزرین، او سکول دے ٻچے سہم ڳئے خوف کنے۔ کلاشنکوف کلچر بزرگیں کوں، جیڑھے ضعیف ہن، انہیں کوں ٻہوں وݙے ݙکھ ݙیندا پئے۔ جیڑھے جوان ہن، او بے راہ روی دا شکار تھیندے پئن۔ جیڑھے معصوم ٻچے ہن، انہیں دے ذہن اچ وحشت پیدا کریندا پئے، جیندے نال ساݙا معاشرہ مٹدا پئے، معاشرہ مٹݨ والے پاسے ویندا پئے۔ کلاشنکوف پہاڑیں اچ تاں ݙیہدے ہاسے، لیکن اڄ کل ڈی جی خان شہر دے وچ وی پروٹوکول دے حوالے نال پرائیویٹ لوکیں نال جیڑھے گن مین ودن، کلاشنکوف چئی ودن، اے خوف دی علامت بݨے ودن۔ مہربانی کر کے ایں کلاشنکوف کوں شہر کنے دور کیتا ونڄے، تاکہ ساݙے ٻچے بغیر کہیں وحشت دے آزادی دی فضا دے وچ اپݨی تعلیم حاصل کر سکن۔ اے ٻچیں دے اتے ٻہوں برا اثر تھیندا پئے، انہاں دی پڑھائی دے اتے، انہاں دے گھریلو معاملات دے اتے، اور بزرگیں کوں ٻہوں وݙا ݙکھ ملدا پئے، کہیں دا ڳبھرو ویندا پئے۔ نوجوان ڳبھرو اوورسیز جیڑھے کما کما کے آندن، اتھاں گولی دا شکار تھی ویندن۔ مہربانی کریسو سارے دوست، بالخصوص ڈیرہ غازی خان والے اوورسیز بھرا ساݙے اور ڈی جی خان دے وچ رہݨ والے لوگ، ساݙا ایں تحریک دے وچ ساتھ ݙیسو۔ اساں اڄ کنے انشاءاللہ کوشش کریندے پیوں بھئی اساں اپݨی قلم تحریک شروع کروں، جیندے وچ دانشور، شاعر، ادیب، وکلا، ڈاکٹر، پروفیسر، تمام لوگیں کوں اساں دعوت ݙیندے ہیں، ساݙی ایں تحریک اچ ساݙا حصہ بݨو۔ قلم تحریک زندہ باد۔